कलिमे लख्यारे पैगंबर जो ऐलान बुधाई त वनी हिकड़े यहूदी वटे मजदूरी कई सजो दी उन जे बाग के पानी देना ए सगे दी दी मजदूरी दी उजरत छा मिली अढाई किलो खजूर एकड़ो सा अरबी में ए पजे बाप जे हिसाब सा वजन जे हिसाब सा अढाई किलो खजूर सवा किलो के बचन ना घर छले दो सवा किलो खणी जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खिदमत में पेश करे नबी अलैहि सलातो सलाम की खबर पेजी वही त हिजरे में सस्तो खणियो पे आयो त मुनाफिकन टुक कई त हनन के दिसो ये सवा किलो खजिए ते हलया ने रूम के फतह करन जेकी दुनिया जी वडी ताकत मुनाफिकन जो कभी होंदो टोकू करन चथरू करन प्यारे पैगंबर की खबर पई हदीस शरीफ में अचे तो नबी अलैहि सलातो सलाम अगते वध्या उन जे सदके के पंजे कपड़े मुबारक में पंजे चादर मुबारक में वठन था ऐ वडी मोहब्बत सा उन के कबूल कन था ऐ बाकी जो सदके जो माल रखेला उन ते इ टेड़े छडिन था जो मान के बुदाइन था ता सबे जा माल एकरे पासे मुजे न साहबी जो सवा सेर पे पासे ई सवा सेर ना सबे ने सदके का ता सबनी माली मदद का ही सवा से तुके वधिक प्यारो महबूब रब्तम मिल लिसानी यफहु कौली रब्बी ज़िदनी इल्मन रब्बी ज़िदनी इल्मा सुभानक ला इल्मा लना इल्ला मा 'अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम हर किस्म री हमदो सना वदाई वखान किबरियाई तारीफों जुबानी जिस्मानी माली जुमले किस्म जो इबादत उन अल्लाह रब्बुल आलमीन की दात बा बरकात लाए खास हैं सदावार हैं जेको इन सारी कायनात जो अकेलो खालिक अकेलो मालिक अकेलो राज़िक है अकेलो वादहुला शरीक इन सारी जगह जो पैदा कंदड़ पालींदड़ ऐं अकेलो वहदहु ला शरीक इन सारे संसार खे हलाईंदड़ ऐं संभालींदड़ आहे हमदो सना खां बाद लातादाद बेशुमार दुरूद ऐं सलाम हुजनि इमामुल अंबिया सईदुल अंबिया सरवर कायनात फख्र मौजूदात जनाब मुहम्मद मुस्तफ़ा अहमद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जी ज़ात अक़दस ते जिनके अल्लाह सुभान व तआला असा इंसान की हिदायत रहबरी ए रहनुमाई के लिए खातमुन नबीयीन यानी आखिरी पैगंबर ए रहमतुल लिल आलमीन बनाए करे मोकलियो सलात व सलाम का पोए अल्लाह सुभान व तआला जो लातादाद रहमतों जन सहाबा इकराम रिज़वान अल्लाह अलैहिम अजमईन जी पाकीज़ा ए मुक़द्दस जमात ते जिन पैंजी जान पैंजे माल पैंजे हर महबूब प्यारी शे की कुर्बानी दे करे कुरान सुन्नत जो दीन दीन इस्लाम जो ये सच्चो पैगाम असा ते पहुंचाए हमदो सना सलातो सलाम का पोए वाजिबुल एहतराम अरीज सामिन इकराम दोस्तो भाइरो बुजुर्गो दीन इस्लाम जे बुनियादी अकीदन मां अमलन मां एक अमल है प्यारे पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की मोहब्बत हर ईमान वालो हर कलमे वालो जेको पने पान के जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जो उम्मती सरराए दो ऐं इन निस्बत ते फख्र करे थो उन लाइ लाज़म आहे त ज़ुबान ते सिर्फ़ उन खे कलमो न हुजे बल्कि उन जी दिल में ॿिन्ही जहाननि जे सरदार विच मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी सची मोहबत मौजूदु हुजे प्यारे पैगंबर जी मोहबत ईमान जो बुनियादी हिसो ऐं जंहिं माण्हू जे दिल में प्यारे पैगंबर की मोहब्बत ना है उनके ना इतात की तौफीक मिलंदी ना फरमा बरदारी की तौफीक मिलंदी ना नबी अली सल्लल्लाहु अलैहि वसल्लम की पेबी की तौफीक मिलंदी इन करे सही बुखारी किताब अल ईमान में प्यारे पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जो
मशहूर फरमान आए ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्ब इलैहि मिन वालिदिहि व वलदिहि व नासि अजमईन। तो तामा को मानो उन वक्त तई मोमिन थी न तो सके जैसी तई उन जे दिल में मु मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की मोहब्बत न हो। ऐ मोहब्बत केतरी हो जे पर फरमान में वालिदिहि पहले वालिद का वदीक मोहब्बत केतरी हो जे वलदिहि पहले औलाद का वदीक मोहब्बत केतरी हो जे वनासी अजमईन। प्यारे पैगंबर फरमाए कुल कायनात के समूर इंसान का वदीक जैसी तई कह इंसान के दिल में मु मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की मोहब्बत न आए ओ मोमिन थी न तो सके उन जो ईमान कामिल ना है उन जो ईमान मुकम्मल ना है। सरन उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला ने उनके बारे में मशहूर हदीस नबी अलैहि सलातो वसलाम की एक दफे हज ते हो तो सही ता मुखे हर शे का वधीक प्यारा है पर मुखे मुजो सा ए मुजी जान वधीक महबूब है बे सब कुछ ता ते घोरे सगा तो सवाय पे जान। तो नबी अली सलातो वसलाम शादा दे इरशाद फरमाया पहुंचत ए उमर तू अना मोमिन ना है तो जो ईमान अना मुकम्मल ना है। उमर रजी अल्लाह तआला मुफिल फौर चवन था सही को ता मुखे मुजी जान का वधीक प्यारा है। प्यारे पैगंबर फरमाया अलान हाय तो लो ईमान मुकम्मल थे। तो इन अहदीस में या जा असा के मालूम थी तो नबी अलैहि सलातो सलाम की मोहब्बत जैसी तई दिल के अंदर मौजूद ना है तसी तई ईमान मुकम्मल ना है। दावा भले मान के रो करे केडी वदी दावा छो ना करे पहले पान के मोमिन समझदो होते मुसलमान चबराइंदो होते पर प्यारे पैगंबर की सच्ची मोहब्बत उन के दिल में मौजूद ना है तो उन ईमान मुकम्मल ना है। साहब अकरम रसूलुल्लाह अलैहि वसल्लम की जिंदगी से तभी नजर भी जो उनकी जिंदगी के हर हर मोड़ पे तमाम के प्यारे पैगंबर सा मोहब्बत का नायाब अमल मिसाल मिला एरा मिसाल कायम कयो जो कायनात जा समूरा मानो मिली करे एड़ा मिसाल पेश न कर सके एड़ी प्यारे पैगंबर सा मोहब्बत कयो एड़ी इताअत कयो एड़ी फरमाबरदारी कयो। मजीद में अल्लाह सुबहानहु व तआला सूरत अल बकरा आखिर सिपारे के अंदर इरशाद फरमाया फइन आमनू बिमिथली मा आमनतुम बिही फकद हतम। दुनिया जा इंसानो तमा जेसी ताई मुझे प्यारे पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जे सहाबा जेड़ो ईमान नहानी दो तेसी ती ता हिदायत न मिले तेसी हिदायत कलाय जेसी ताई ता जे दिल में मुझे पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जे सहाबा जेड़ो ईमान है। सहाबा जो ईमान केड़ो सहाबा जो ईमान ओ जिन के अंदर प्यारे पैगंबर सा वालिहाना मोहब्बत है वालिहाना मोहब्बत वडे पैमाने ते मोहब्बत। सही बुखारी मशहूर हदीस नबी अलैहि सलातो वसलाम अलैहि मानु अची दो ऐ अच्छी करे अर्ज करे दो मत साथ या रसूल अल्लाह ए अल्लाह या हबीब कयामत कदे कायम थी कयामत कदे कायम थी। प्यारे पैगंबर फरमायो कयामत कदे कायम थी यो सवाल कही जाए थे तू मुझे एकरे सवाल जो जवाब दे मा आदत तलहा तू जी कयामत ला तैयारी केतरी है कयामत कदे थी न जो इल्म अल्लाह का इन अल्लाह عنده علم الساعه अल्लाह सुभान व तआला बत कयामत यो इल्म मत कयामत कदे तू गयो बदा मा आदत तलहा तो इन कयामत ला तैयारी केरी गई जिस एकरो अमल मुजी झोली में आए ओ ताके बताया दो मोहब्बत अल्लाह व रसूलिही मुझे दिल के अंदर अल्लाह की मोहब्बत है ऐ मुझे रसूल अलैहि सलातो वसलाम की मोहब्बत है मुझे बस यो अमल है मुझे बस यो अमल है। प्यारे पैगंबर फरमाए तो को खुश थी वजह कयामत है दी उनन सा होंगे जैसा तुझी मोहब्बत है यानी अल्लाह सुभान व तआला कयामत है दी तो के मु मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की रफाकत नसीब करो तो के जन्नत नसीब कर सके। प्यारे पैगंबर जने यह हदीस इरशाद फरमाई हजरत अनस बिन मालिक फरमाई था त प्यारे पैगंबर ने फरमान बदन का बाद
اسلام آن دے موقعے دے موقعے بڑی خوشی نصیب تھی زندگی میں فرمایا تھا تو موقع ایڑا ہو جن موقعے دے موقعے بے حد خوشی تھی اتنی خوشی جو ہم نے لفظن میں ان خوشی کے بیان نہ تو کر سکتے بن موقعے دے ایکڑو موقع او جڑے مو اسلام قبول کرے ऐं ॿियो मौको हुयो जॾहिं जनाब मोहम्मद रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खां मूं इहो फरमान ॿुधो मूं इहो फरमान ॿुधो त इंसान क़याम ते अहिड़ी उन सां हूंदो जंहिं सां हुन जी मोहबत हूंदी ऐं आऊं अञा इहा ॻाल्हि चवां थो त मुंहिंजा अमल त एतिरा घणा न आहिनि मुंहिंजा अमल त एतिरा घणा न आहिनि पर मुंहिंजे दिलि में प्यारे पैगंबर जनाब मोहम्मद رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سچی محبت ابو بکر جی محبت عمر رضی اللہ عنہ جی محبت ہے ایں مکے اللہ میں امید ہے تو اللہ سبحانہ و تعالی قیامت دی مکے انہاں تنی عظیم شخصیت انسان گد مشہور کرو انہاں تنن انسان گد مکے جنت نصیب کرو قیامت دی انہوں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گد ہندس ابو بکر صدیق سان گد ہندس عمر فاروق سان گد ہندس یا صحابہ دی محبت نبی علیہ الصلوۃ والسلام صحیح بخاری کی عربی روایت ہے غزوہ حنین کے احوال کے اندر غزوہ حنین فتح مکہ کا پو لگی نبی علیہ الصلوۃ والسلام کی اللہ سے فتح دینی ثقیف ہیں حوازن نالے کا قبیلہ ہوا انہوں نے تمام گھنوں مال غنیمت جہاد کے نتیجے میں فتح کے نتیجے میں اللہ سبحانہ و تعالی پیارے پیغمبر کے نصیب کرے عطا کرے نبی علیہ الصلوۃ والسلام دعا غنیمت ایں ورائی جو مکے جا جے نواں مسلمان تھیا ان میں مسلمانن کے ان دی دل کے نرم کرن دے لائے ان دے دل میں اسلام دی محبت پیدا کرن دے لائے انن کے دین اسلام تے مضبوط کرن دے لائے مال غنیمت ما تمام گھنو حصہ رہے جڑے انصار کے کون دے اللہ کے انصار دی وڈی قربانی من ہر مسلمان جو تھورو قران شریف جو مطالعہ ہے حدیث شریف جو مطالعہ ہے نبی سائیں دی سیرت جو مطالعہ ہے صحابہ دی زندگی جو مطالعہ ہے خبر ہے تے انصار جو دین اسلام دا وڈی خدمت ہے انصار جو دین اسلام دا وڈی خدمت ہے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ ہے کوہ مہاجر صحابہ لیکن اصل مکے جا او دین اسلام دی خاطر ایمان دی خاطر مکو چھڑے مدینے آئے بیا وری انصار ہوا جن مدینے میں رہی کرے پیارے پیغمبر جی کو میزبانی کئی صحابہ جی کو میزبانی کئی پر دین اسلام کے جگہ کو نے جان مال رت کہیں بھی شی ضرورت پئی انہوں نے کے پائے ہو پائے انصار جی معنی مددگار انصار جی معنی مددگار انہوں نے دین اسلام جی بڑی مدد کئی اللہ سے انہوں نے انصار جو لقب دلو نبی علیہ الصلوۃ والسلام غزوہ حنین کے موقع تے نواں جے مسلمان کیا تن کی غنیمت تمام گھنو نوازیو انصار کے چلے گئے قران مجید دے اندر زکات یا جے اچھا مصرف ہے اچھا جائیں تے زکات خرچ کر دی دی انا ما اکڑو وج مؤلفۃ قلوب ہم ائے یعنی جے کے مانو نواں نواں اسلام میں داخل تھین تا تن دی دل نرم کرن دے لائے انہاں کے مال دینو وجے انہاں دی مالی مدد کئی وجے جی ہن دی دلوں کھٹے سکجن ऐं उन्हनि खे दीन इस्लाम ते मज़बूती ऐं साबित क़दमी हासिल थी सघे इहा शइ दीन इस्लाम में हिनजी बिल्कुलु इजाज़त हुई नबी अलैहि सलातो सलाम उन्हनि नवनि मुस्लमाननि खे वधीक नवाज़ियो अच्छा पियो थिए जिन महिल प्यारे पैगंबर अंसार खे छॾे ॾिनो ऐं ॿिया जेके नवां मुस्लमान मके जे मौक़े थिया उन्हनि खे तमामु घणो नवाज़ियो त कुझु अंसार जा नौजवान उथी बीठा اکنن چاہو تہی چاہے اساں جو تلواروں ہن وقت رنگیو پئی ون دشمن دے خون اساں اساں جہاد کیو اساں اتری وڈی قربانی دینی اساں کے دوست کو دینو اساں کے تے کچھ کون دینو نبی علیہ الصلوۃ والسلام نے جن ملے اگال پوتی تے پیارے پیغمبر فرمایو انصار کی قد کیاں ایں قد کرے فرمایو کہ انصار چا تاں کے ان گال دی خوشی نہ ہے جو ماں ہو جے مل پہلے گھر دے موٹن کو اٹھ کائے وجے کو ڈھگیوں کائے وجے کو بکریوں کائے وجے جدے تے تواں پنے گھر دے روانہ تھیو تے تواں سا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گد ہو جے اے پاں فرمایا اے انصار مکے تے تواں سا دعا نسبت جی ماڑو پنے جسم تے اکڑو کپڑو پائن ہو جے کو جسم سا لگل ہوندو جی قمیص ہوندی ہے اکڑو او کپڑو ہوندو ان کے عربی میں شعار جبو اے بیو او کپڑو جو اضافی پائبو ہے جی ہاں باسکٹ پائے جے بالکل لباس پائے جو عربی میں دثار چبو
प्यारे पैगंबर फरमायो तही मुखे इ प्यारा आयो इ पसंद आयो जिया इंसान के पहले जिस्म दे कमीज पसंद हुंदी है जिस्म सा लगल हुंदी है ती तही मुझे दिल सा मुझे रूह सा मुझे जिस्म सा लगल है मुखे प्यार है ऐ अल्लाह जो कसम मानो एको रस्तो वचन अंसार देओ रस्तो वचन मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मान वाले रस्ते दे कोना लगा अंसार वाले रस्ते दे लगा नबी अलैहि सल्लतु वसलाम ने मेरा ए लफ्ज चाया अंसार जेके सहाबा हो उनन गलायो एन जो सही आका असन जे वदन कान चिया जेके असन जा वडा समझदार जेके असन जा قوم جا وڈڑان انہاں نے گال کرن چاہیے یا جذبات میں اساں جو کچھ نوجوانن گال چاہیے ایں کترو تے رونا جو انہاں جو داڑیوں انہاں دے لڑکن سان تر تھی وے ایں چا لگا رسائیں اساں انہاں نسبت تے انہاں گال تے راضی ایں جو مانو پنے گھرن دے مال کھڑی ونجن ایں اساں پنے گھرن دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دا محبت रबिया बिन कादर अलसलामी जी मशहूर हदीस आ है एक दफे वो अचन था नबी अलैहिस्सलाम की खिदमत में हाजिर थिन था प्यारे पैगंबर के लिए तहज्जुद की नमाज के वक्त वुजू जो पानी ए गंदण तैयार करे रखन था नबी अलैहिस्सलाम उठन था ए जदे उठन था त दिसन था रबिया बैठो आ दंदण कोन जे हथ में आ प्यारे पैगंबर जे लिए वुजू जो पानी भी मौजूद आ है नबी अलैहिस्सलाम दंदण वरतो दंदण कयाऊं ان کا کو وضو کیاں اے ربیہ جی کی خدمت اترو خوش تھیا جو ربیہ کے فرمایو تے سل تو سوال کر تو کہ جے کی شے گھرے گھجے اج تو مخاں گھر او اللہ تعالی دا دعا کر صلی اللہ علیہ وسلم تو کہ عطا کر جے کی شے گھجے اچھا تا سمجھو نبی علیہ الصلوۃ والسلام دی دعا ہن کے رنگے چھڈیا انس بن مالک رضی اللہ تعالی عنہ دے بارے میں چھتو تے نبی علیہ الصلوۃ والسلام نے دعا کی سنن امڑ بچی آئی پیارے پیغمبر وڑ سائیں نڈڑو کہانی خدمت میں رہو تواں اللہ دعا کہو پیارے پیغمبر دعا کہی اے اللہ تو انس دی عمر میں برکت عطا فرما ان دے بچن میں ان دے مال میں برکت عطا فرما تواں صحیح بخاری دی شرح فتح الباری کھولے دسو ان دے اندر حافظ نے حجر لکھیو تے نبی علیہ الصلوۃ والسلام دی دعا کھا کو حضرت انس بیا صحابہ کے 60 میں گیا کے 70 میں گیا حضرت انس کے عمر 120 سال دی بین مانو جو کو فصل ہو جکے باغ ہوا اور سال میں اکڑو دفعہ میوہ دیندا جنے تے انس بن مالک جو کو باغ ہو سال میں پر بیرا میوہ دیندا ऐ हजरत अनस पान फरमाइंदा त मुजो औलाद एतरो आहे मुजा पुट पोटा एतरा जो बाजे बाजे मुखे उन जा नाला बिसरी बनन था नबी अली सल्लल्लाहु अलैहि वसल्लम दुआ दिया तफसील त हाणे चवन पे रबिया के त तो के जे को गुरजे तो सवाल कर औ अल्लाह ना दुआ कर सल्लल्लाहु अलैहि वसल्लम तो के हर शे अता करे छडी मुजा बारे असा तहां जेडो मानु हो जा यकीनन दुनिया जो सवाल करया साईं दुआ कयो माल में बरकत पेजी वजे साईं दुआ कयो बनी त उन में बरकत पवे साईं मुजो फलाणो कम थी वजे पर सहाबा जी प्यारे पैगंबर से मोहब्बत रसो अल्लाह ने नबी आफर कया अल्लाह ने नबी उन के इख्तियार दिलो जे की वणे अज रबिया तू बुरी वच जे की वणे तू गुर अल्लाह ना दुआ कन रब ताला तो के अता कन जिसे मुगे पे कुछ न गुरजे असअलुका मुराफकतक फिल जन्नत दुनिया में अल्लाह साईं असा के तां साथ नसीब कयवा असा तां ईमान दी हालत में दीदार कयवा तवा सा गद रहू था तवा सा गद नमाजों पढू था रोजा रखू था तबलीगो कयू था जिहाद कयू था अल्लाह साईं असा के वडे नसीब वारो बनायोवा जो असा के तवा जी सोबत नसीब कइदस के दुनिया जी का शे न खपे मोजी तमन्ना आए त जी आऊं तवा सा दुनिया में गदाया इ अल्लाह सुभान व तआला जन्नत में मुके तवा सा गद करन फरमाए असअलु न मुराफकत फिल जन्नत मुके ता जो साथ खपे जन्नत में भी काशे न प्यारे पैगंबर फरमाए तो पोजे करे तो के आशे खपे आईनी अला नफ्सी का भी कसरत सुजूद ओ मु मोहम्मद जी तुके या हिदायत रब जे बारगाह में सजदा तमाम घणा कंदो फर्ज नमाज़ों ता अदा कर पर नफिल तमाम घणा पढ़ंदो कर नफिल जजा पढ़दे अल्लाह सही क़यामत ए दी जन्नत में तोखे मुजी रफा कंदो मुजो साथ नसीब कंदो या साहब जी मोहब्बत हुई मुस्तदरक हाकिम जे अंदर एको बियो मिसाल मौजूद आ ओ जी जंग लगे थी
اور یہ جنگ لگے تھی اور یہ جنگ وا جنگا جے میں مسلمانن جو اللہ دے حکم سان آزمائش ہوئی کچھ جانی نقصان تھی پیو تقریبا 70 صحابہ شہید تھیا جنگ جن میں ختم تھی تے نبی علیہ الصلوۃ والسلام پنجے صحابہ کے حکم دینو تے ونجو مجھے ساتھی دی تلاش کرو اکڑے صحابی کے روانو کن تھا حضرت زید رضی اللہ تعالی عنہ روانو کن تھا تے ونجے مکھے سعد بن ربی دی خبر آنے دے مکھے سعد بن ربی الانصاری دی خبر آنے دے تے کتھے جتھے بھی ملے نہیں محمد جو انہاں کے سلام چلا صلی اللہ علیہ وسلم جتھے تو کے ملے انہاں کے محمد جو سلام چلا جان کر جو حال خبر چار وچن کے پتا جائے حضرت زید فرمائے تو آ بولیا کہ بولا کہ چوہدری مسلمانن دے لاش شہداء دے لاش کریا کان بولی دے بولی دے بولی دے مکھے لاشن دے وچ میں سعد بن ربی نظر آیا آخری پسان پہ آخری پسان میں چاہیے جسم تو دسان تے اکڑو پا کے تلواراں دا نشان ہونا تقریبا 70 دے قریب تلواراں دے تیراں دا نشان ہا جے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے جان نثار صحابی دے جسم تے ایڈو بے جگری سان ایڈو دلیری شجاعت سان جو 70 کا ودی گئے تلواراں دا زخم ان دے جسم تے موجود ہے فرمائے دو آو ویجو بس ویجو بنی کرے مون کے چے اے سعد کیڑا حال تھی نبی علیہ الصلوۃ والسلام مکھے موکلیو تا سعد بن ربی جو مکھے حال وچھی خبر چار وچھی اے مکھے چ بداو کیڑے حال میں آ اے پیارے پیغمبر تجھے سلام پہنچایا حضرت سعد فرمایو پیارے پیغمبر کے مونجا بھی سلام رسایا اے پیارے پیغمبر کے بدا جا تا اؤں جنت دی خوشبو محسوس کراں یعنی مجھے آخری وقت ہاڑے آؤں جنت دی خوشبو محسوس کرے رہنا رب سا ملاقات دے وقت تھی پیو اے انہاں دا او آخری لفظ جے کہ سعد بن ربی دے زبان تے وا اوئے اے لفظ وا اے انصار کے بنی مجھے نیا پو دی جاں مجھے قوم والے کے بھی نیا پو دی جاں تے تاں دی زندگی میں جے کرے پیارے پیغمبر کے کچھ تھیو تے اللہ تاں کے معاف نہ کرو پنجو جانیو لگائے چھجو پنجا سر گھوڑے چھجو پر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جان سر دی حفاظت کرے اڑا محبت جا مثال کی پیش کرے سکے کیر پیش کرے سکے حیاتی دے آخری دین میں آخری حق میں آخری پسان میں آخری سان میں صحابی کے پنجا پچا یاد کنن پنجو مال یاد کنن اسا وصیتوں کنن اساں کے پہلے سر دی لگل ہوندی ہے پر صحابی آخری پسان میں ہن دی زبان تے نہ پہلے گھر والوں جو ذکر نہ پہلے بچن دے بارے میں پوچھی رہیو نہ پہلے مال دے بارے میں پوچھی رہیو آخری وقت میں جے کہ لفظ ہن جے کی کون آئے جے کی صحابی دی پریشانیاں پہنچا ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی حفاظت اللہ دے نبی کے جے کرے کچھ تھی پیو انصار کے مجھے نیا پورا سارے اللہ تعالیٰ نے معاف نہ کرا تان کو عذر نہ ہوں گو جو تان جی موجودگی میں پیارے پیغمبر جی شہادت تھی بنے اے تان کو عذر نہ رہا دو جو اللہ کے پیش کرے جائے میں تیری پہنی جان چھڑائے سکتا تو بے شمار اینا مثال صحابہ جا موجود ہیں جو ہنن پہنے ہر شے کا قدیق ہے پیارے پیغمبر سے محبت کی مال ہی محبت جو فتن ہو ہر انسان کے سے مال پیار ہو صحابہ ان شے کے کدے مال ہی دولت کے کدے نبی علیہ الصلوۃ والسلام کی ذات کے مقابلے میں چھو نہ کہ بے شمار مثال موجود ہیں غزوہ تبوک کے احوال میں تاں پڑھو جنے پیارے پیغمبر اعلان کرے تو رومن سان سان دی جنگ 100,000 یورن جو لشکر ہو نبی علیہ الصلوۃ والسلام دے سمورا صحابہ ملائے کرے 30,000 دی تعداد میں ہوا سفر تمام ٹکو ہو فصل تیار تھی چکا ہے پیسے دے حساب سان موڑیوں ہوئیں مال موجود نہ ہو گرمیوں سخت ہوئیں پیارے پیغمبر جہاد جو اعلان تھی کہ وہ سب صحابہ اٹھی کھڑا تھیا پر بڑے سرمائے دی ضرورت ہوئی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پنجو سجو مال پیش کیا اے عثمان غنی بھی پنجے مال دی کوئی وڈی رقم پیش کی واقعی تے پڑھندا رہو پر ان موقع تے ایکڑو صحابی سان ابو عقیل انصاری جکو ایکڑو مسکین صحابی مسکین صاحب غریب او چوان روز آن وارو روز چڑھن وارو روز ونی مزدوری کرے انہاں ما کچھ ملے تے پہلے بچن کے کھارائے مزدور مانو پر مل پیارے پیغمبر جو اعلان کنائی تے ونی اکڑے یہودی وٹ مزدوری کئی سجو دی
उनके बाग के पानी देना ऐ सगे दिए दी मजदूरी दी उजरत अच्छा मिली 2.5 किलो खजूर एकड़ो सा अरबी में ऐ पेंजे बाप के हिसाब से वजन के हिसाब से 2.5 किलो खजूर सवा किलो के बच्चन ना घर चले दो सवा किलो खणी जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खिदमत में पेश करे नबी अलैहि सल्लल्लाहु अलैहि वसल्लम की खबर पेजी वही ते हिजरे में सब को खणियो पे आयो तो मुनाफिकन टुक कई ता हनन के दिसो ये सवा किलो खजिए ते हल्या ने रूम के फतह करन जी की दुनिया की बड़ी ताकत मुनाफिकन यो कभी होंदो टुकू करन चथरू करन प्यारे पैगंबर की खबर पई हदीस शरीफ में अचे तो नबी अली सल्लल्लाहु अलैहि वसल्लम अगते वध्या उन जे सदके के पेंजे कपड़े मुबारक में पेंजे चादर मुबारक में वठन था ऐ वडी मोहब्बत सब उन के कबूल कन था ऐ बाकी जो सदके जो माल रखेला उन ते ई टेड़े शरीन था जो मान के बुदाइन था ता सब ने माल एकड़े पासे मुजे ने सहाबी जो सवा शेर पे पासे ई सवा शेर ना सब ने सदके का ता सबनी माली मदद का ही सवासे मुके वधिक प्यारो महबूब ऐ शायद इनी पस मंजर के नबी अली सल्लल्लाहु अलैहि वसल्लम कने जान में रखी मुस्लिम शरीफ की हदीस है के मौके दे ये इरशाद फरमाया ला तसबो सहाबी मुझे सहाबा के गटो न गलाए जो मुझे सहाबा के गटो न गलाए जो छो तो मुझे सहाबी जो खर्च कयल शेर या सवासे तवा के अल्लाह सई ओद जबल पूरो सोने जो करे दे ओद जबल चार मेल विकरो 10 मेल डुगो बड़े में वदो मदीने जो जबल प्यारे पैगंबर जो महबूब जबल यो जबल पा फरमा ता के सजो सोने जो थी मिले ना यो तवा अल्लाह जी राह में खर्च कयो सजो सोने को ता अल्लाह जी राह में खर्च कयो उन जे मुकाबले में मुजे सहाबी जो शेर सवा शेर खर्च कयो उन वदी वदी ताके ओ जबल सोने रे थी करे मिले ओ ता खर्च के ओकरे पासे पर मुजे सहाबी जो खर्च कर सेरिया सवा सेर उन ओ जबल जे बराबर जो ता जो खर्च के सोना उन ना बदीगा तने करे मुजे सहाबा के मुजे साथन के गठो न करे अकरी मौसा जो मुसनद अब्द बिन हुबैब जी सही हदीस है मुजे सहाबा जी इज्जत करियो फइना मुखियारकुम जो पूरी मुजी उम्मत में मुखे जके प्यारा आन मुखे जके पसंदन से मुजा साथी है बहरहाल उनवान मुयो पे बयान कर के सहाबा जी नबी अली सल्लल्लाहु अलैहि वसल्लम सा वालेहाना मोहब्बत हुई जान का वदी का माल का वदी का पंजी हर शे का वदी का पंजे बच्चन का वदी आणे ते एकड़ी अहम गाल जी की पण सबनी के समझणी आ पाया है सहाबा जी मोहब्बत केड़ी मोहब्बत है मोहब्बत असा करू ना मोहब्बत सहाबा से पर सहाबा जी मोहब्बत में असा जी मोहब्बत में फर्क केड़ो बुनियादी फर्क होया बहरो जो वा सहाबा जी मोहब्बत सच्ची अमली मोहब्बत हुई असा जी मोहब्बत जुबान जी दावत आई उन जी मोहब्बत इबादत वाली फरमाबरदारी वाली असा जी मोहब्बत सिर्फ जुबानी दावत वाली अल्लाह से रहम करे पन्या गुरु बराबर ना है बल्कि पर मुसलमान जो वडो दादा तो जो मोहब्बत जी दावा सिर्फ जुबान दे नबी अली सल्लल्लाहु अलैहि वसल्लम की मोहब्बत न चेहरे ते नजर अचे पई न लिबास में नजर अचे पई न उठण वेहण में नजर अचे पई न खाण पीण में नजर अचे पई न गालण बोलण में नजर अचे पई मुसलमान जी अल्लाह नबी सा मोहब्बत ता जे सामने जेकर प्यारे पैगंबर सा सच्चो असा जो मोहब्बत हो जंदा असा जा मांडा असा जा लिबास असा जो उठण वेहण असा जो खाण पीण पर एक एक अदा मोहम्मद रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अदा जे मुताबिक हो असा जी सहाबा ए असा में फर्क यो असा प्यारे पैगंबर जी सिर्फ जात के मनवा प्यारे पैगंबर जी बात के पण मनवा प्यारे पैगंबर जी गाल के पण मनवा वो जात के मनी दा तो जेड़ो अजीम नबी जेड़ो रहबर जेड़ो इमाम जेड़ो मुर्शिद अल्लाह असा के अता करे और के अता न थेवा सिर्फ या गाल न बल्कि उन के अंदर इत्तबा हुई इताअत हुई इन मौजूद ते अचो तो सही मिसाल है तो सहाबा प्यारे पैगंबर जी मोहब्बत में केतरे कदर इताअत ऐ फरमाबरदारी जा अजीम ऐ वडा वडा मिसाल पेश करे सुन नबी दाऊद खणो उन जो किताब तहारत के अंदर ताके एक हदीस मिलंदी नबी अली सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दफे इरशाद फरमायो लौला रशुक अला उम्मती रहमतुम मिसवाक इन कुल सला जेकर मुझे उम्मत ते मुखे तंगी जो सख्ती जो डप ऐ खौफ न हुजे ताऊं गनी उम्मत के हुक्म दिया ता हर नमाज के मौके ते नंदन कर हर नमाज के मौके वुजू त लाज़िम नमाज कुंजी आ
पर जेकर मुखे मुशक्कत ऐ तंगी जो खौफ ना हो जेगा ताऊ पेंजे उम्मत के हुक्म ले आ हर नमाज मौके ते दंदन पर मिसवाक कर नबी सही फर्ज को ना तरा दन सिर्फ ख्वाहिश हो जात के सिर्फ तमन्ना जो इजहार कर जे करे उम्मत ते सख्ती ना थे ना हुक्म जा सहाबी रसूल ज़ैद बिन खालिद अल-जुनैनी प्यारे पैगंबर ने फरमान के बुधो रावी बयान करे तो ना को असा हमेशा दिसना सी زید بن خالد الجوہنی دے کنے تے دندڑ کیہ رکھے لو جو قاتب کنے کنے دے رکھن قاتب لکھ تو لکھن والو حساب کتاب کرن والو او کنے کنے دے قلم رکھن والو ای جے مل ضرورت پوری لکھن والو وری کے کم میں مصروف ہو قلم نے کنے تے ہوندا ہن صحابی دے کنے تے کیہ دندڑ رکھے لو کلم قام علیہ الصلوۃ والسلام کے جلے نماز دا وقار دندڑ کرو یہ وہ نبی علیہ الصلوۃ والسلام یہ سنت صاحب کا پیارا پیغمبر یہ فرمان صاحب کا نماز کو اسانی نماز والی کون ہے من پسند نماز کو اسی پڑھنا ہے پہلی مرضی سے اللہ سے توفیق دے پانے سب نے پنج وقت نماز کو پابند بنائے صحابہ جو نماز یہ نہ ہوئی صحیح مسلم کتاب الصلاۃ تمام کھڑو ان کے اندر عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ جو قول موجود ہے تجنے نماز کی فضیلت تھی اے پیارے پیغمبر اسا کے یہ گل سمجھائی ہے بدائی اساں نماز نہ پوتے نہ رہندا سی نماز نہ سی پوتے نہ رہندا سی نماز نہ صرف او ماڑو پوتے رہندو جے کو یا تو بیمار ہوندو یا تو منافق ہوندو اللہ اکبر اے فرمایا جو اساں اڑے نمونے نماز کو ادا کروں جو جڈو اے کوڑو کمزور ماڑو او بن مان دے کلن تے ہتھ رکھی کرے پیر گیری دو اچھی پیری صف میں کر دو کیا صاحب اجی تباہی تا کے انہوں نے محبت دی چھلی دعویٰ کہا کہ عمل کرے لکھا دعویٰ دا سیم پہ ہوں دا دعویٰ دا سیم پہ ہوں دا کہیں چھو دادا چوندہ تھا میرے لگمے ہیں نبی نبی پر نماز پڑھتے ہیں ہفتے میں کبھی کبھی چوندہ تھا اسانی رگ رگ میں نبی علیہ السلام کی محبت رگ رگ میں نبی کی محبت موجود نماز ہفتے میں کبھی کبھی جمعے دی جن میں خطبہ آخری پسند میں ہوں او اللہ سے انسان حالت اعلان کرے ڈوڑا بھائی ناس نماز نہ قضا کی اللہ کے پیارے پیغمبر کی تعلیم اچھا ہوئی تو جمعے کی سویرا جو تیار تھی پیا سویرا جو تیار تھی پیا اے جو سویرا تیار تھی مسجد کے اندر آیو جامع ترمذی کی حدیث ہے سویرا لو تیار تھی آیو اذان کا پہلی مسجد میں تو ان جلا ایکڑے جمعے جو کو ثواب ہے وہ سال کے نفلی نماز نہیں سال کے نفلی روزے کے برابر جامع ترمذی صحیح حدیث ہے اساں نے فضل دی خبر کانے انہ سوال دی خبر کانے خبر ہے پر اساں محبت دی دعوی میں کمزور ہیں اساں دی محبت دی دعوی زبان تے ہے دل تے قلب تے نہ ہے دل تے قلب والی محبت ہو جائے تے اساں دی نمازوں اتنی کمزور چھو ہو جائے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ زندگی دے ہر معاملے میں زندگی دے ہر مسئلے میں ہر حکم میں پیارے پیغمبر دی کامل اطاعت اتباع کرے تھے حدیث پاک کی کتاب تبرانی اور کبیر موجم دے نالے سان کتاب 300 جان کبیر صغیر اوسط کبیر دے اندر روایت ائے کہ جی صحابی رسول ائے نبی علیہ الصلوۃ والسلام جو مشہور صحابی ہیں جریر بن عبداللہ البجلی پیارے پیغمبر جو پیارو صحابی نبی علیہ الصلوۃ والسلام جدے انہوں نے صدا مسکرائی دا حضرت عمر بن خطاب فرمائیں دا جلیل ہے امت جو یوسف ہے ادھا سونا ہے ملوک ہے فرمائیں دا نبی علیہ السلام جدے رام اسلام قبول کرو کدے اب مکھے پہنی مجلس میں پانا تھا پرے نہ پہنے ہمیشہ بھی جو رکھنا ہے ہمیشہ بھی جو رکھنا ہے اے نبی علیہ السلام کے یا خاص نصیحت کہی اسلام قبول کرنے وقت چن شانیوں خیال کر جائے نماز ای پابندی زکات ای پابندی اے ہر مسلمان کا خیر خواہی کر جائے تو موجب القبیر للطبرانی نے اندر واقعی ہوا حضرت جریر بن عبداللہ البجلی پہنے غلام کے موکلے دو تو بنیے بازار میں گھوڑو خرید کریا صحابی دیو گھوڑو خرید کر صحابی جو نوکر بیو گھوڑو خرید کر گھوڑو اچھی آئے ہو دھنیا سا اندھوکار تے کریا آئے ہو اے تے یہ ہوتی ہو کہ بس سو چامیے جا سکا بس سو چامیے جا سکا لبا رہی گھوڑو تو اساڑے مالک یعنی جریر بن عبداللہ کے دیدے تو کہ رقم ہوتے دیدہ سے دھنیا سا گل آئے نوکر اچھی آئے جریر گھوڑے کے دیتے انہوں نے سوال تھی اچھی آئے بس سو میں سستو اچھا سو اچھا چیزیاں ہوگا سو دے راضی ہو جا تمام پیر جو دا مجھے وکیوں تے دیوں
400 مگه قبول ہے بوڑو بچو مگه قیمت دیو بھنا پر یہ مگه تھوڑو ہلایو نہ تے سوار تھیا ہلائے گھمائے پھرائے چار 400 میں سستا یہ کر تو 600 ہو جا تو 600 ہو جا چیزیں ہاں 200 تے راضی ہو ہاں مگه 3 ملے بھائی ہاں مگه 3 بھی ملے موجو کیوں تے دیو تے گھوڑو سنبھالو مگه پیسہ لیو نہ بھنا یار تھوڑو ترس تھوڑی گھوڑے گنے تھوڑو جانچو انیا تھوڑو رسو ان جا پر پیر ان جو سائیں مجا جسم قد کا ٹھر سے دسی یار ہی دا کہو تو کہ نے گھوڑے جا 600 دیو تو نے گھوڑے جا 800 دیو دا مالک تمام گھنو خوش ہو جسی ہاں تے چاون پئی ملے ہاں او راضی ہے بس مجھے لایو کافیا مگی ائی نیو کے پتی کہ رقم دی ضرورت نہ ہے नौकर के हुकुम न तो वण घर जे फलाणे कमरे जी फलाणी जाय ते पैसा प्यान 840 जा सिका करे तो ने हवाले कर हवाले ते हुई तो खुश थी रवानो थी नौकर जो शाबाश हो जा आउ सडी पड़ी घुमी रुली रुली ता हला घोड़ो उठिया है सर उन सा मला केत्रो मथो आयो 200 ते उन को मुश्किल ना राजी कयो ता उन के 200 जी जगह ते 800 ही है हजरत जरीब सयो ता गाल या कने तो घोड़ेला केतरी मेहनत कई گال یہ ہے تو مو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وعدہ کیو بایات رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی امام الصلاۃ و ایتاء الزکات من نصر کل مسلم مو پیارے پیغمبر سان یہ وعدہ کیو اسلام قبول کرنے وقت نماز پوری پابندی سے پنج وقت ادا کرنے زکات پنے مال کی پوری دیتا اے ہر مسلمان سا خیر خواہی کرنے ہن گھوڑو تو کے 200 میں دے چھجو پر ہن کے گھوڑے دے نسل دے بارے میں گھوڑے دی خوبی دے بارے میں صحیح خبر ہوئی کنا مکھے خبر ہوئی تے مکھے لازم ہو تاں خیر خواہی کرے ہن کے ان دے گھوڑے جو او مل جا جو مل یو گھوڑو لے اگر ایڑو مثال ملن اساں دا واپاری خوش تھی نا جے مل بل پیا گھٹ میں کے سان سودو کنا یار گھٹ کرے گیا سی خبر ہی کم پیسہ کم بھلو تھی شاید خیر نہ 5 لکھ جی 2 لکھ میں سودو کرے ہے بڑو مزو تھی ایڑو کو مثال پیش کر دو بہرا مجا ساتھیو دوستو بھائیو بے شمار مثال موجود ہیں صحابہ دی زندگی میں تو انہوں نے صرف زبانی محبت کا نہیں عملی محبت کی ائی مکھے تا کے وجہ انہاں محبت دی ضرورت ا کرے پیغمبر سا وہ محبت تے مجھے محبت دے اندر عمل ہو جائے جے محبت دے اندر سچائی ہو جائے جے محبت دے اندر فرما برداری ہو جائے جے محبت دے اندر تابعداری ہو جائے تابعداری نہ ہوندی محبت پوری پر جنت نہ ملندی صحیح بخاری مشہور حدیثا کل امتی یدخلون الجنہ سدی وری امت جنت میں ویندی اللہ نہ با پر جے انکار کرے صاحب اپ جو کیڑو بد نصیب ہونو جو جنت دے وجہ نہ انکار کرو پر فرمایا تے جنت میں وجہ کا انکار تو کہیں کہ کونے پر گال یہ ہے تو جے مو محمد صلی اللہ علیہ وسلم اتباع کی فرما برداری کی جن ان جنت میں وجہ کے قبول کیو ایں جے مو محمد کی نافرمانی کی صلی اللہ علیہ وسلم ان جنت میں وجہ کا انکار کی زبان سان اسی چوں گا رب سائیں جنت عطا فرما ہر نماز نا پوسا نے دعا پر عمل سان انکار کیو بیٹھا عمل سان انکار کیو بیٹھا جے کرے اسا عمل میں سچا ہو جے مجا بھارا اسا جی ہر ایک شے اسا نے اٹھن بیٹھن کھان پین سمن آرام کرن واپار تجارت لیتی لیتی ہر شے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سنت کے مطابق ہو تے کرے مجا بھارا کوشش کیا تے ہوں تے پیارے پیغمبر جی اتباع میں سچا ہوں رب کے سب خبر ا مانو کے اسی راضی کرے سب نا دعواں کرے اللہ سائیں کے سب خبر ہے بلی انسان والا نفسی بصیر والا والقا مادیر اللہ سائیں فرمائے تو انسان چاہے ان کے سجی خبر ہے دنیا کے بلے کترا گزرا بیان کرے صفائیں بیان کرے انسان کے خبر ہوئی ہے اور کترے پانی میں مجھے عمل چاہے کہ رب کے خبر ہوئی ہے تیرے کرے مجھے بھائر ہو دوستو زبانی صفائیں پیش کرنے سا کچھ نہ تھی دو زبان سا محبت ہی دعویٰ کرنے سا کچھ نہ تھی دو عمل سا پیارے پیغمبر جی اتباع کرنی پونی اے محبت سا محبت پیارے پیغمبر سا ثابت کرنی پونی اساں جے سندھ جے مشہور عالم اے مشہور شاعر حاجی احمد ملا رحمتہ اللہ علیہ چیو اسیں قربان کعبے تا اسیں قربان کعبے تا خدا جے نام تا صدقے مرن منظور مذہب لائے محمد جام تا صدقے اللہ سبحانہ و تعالی پان سبنی کے محمد جام صلی اللہ علیہ وسلم کے سر تا صدقے تھنی توفیق عطا فرمائے اطاعت دی توفیق عطا فرمائے فرما برداری دی توفیق عطا فرمائے
मौजूद खुशी पा मसरूफियात में वक्त कभी कर रोशनी में खिताब करे बारगाह में कबूल मंजूर फरमाए इंशाल्लाह।